عید قربان کی آمد آمد ہے اور قربانیوں کے جانوروں کے لیے مویشی منڈی بھی سج گیا۔ مویشی منڈی میں قربانی کے جانور خریدنا عام غریب عوام کے پہنچ سے دور ہو رہا ہے۔ قربانی کے جانوروں کی قیمتیں اس وقت آسمان سے باتیں کرنے لگے ہیں۔ اینو مخلوق پد بٹک تینے آسرہ کہ نوا اڑزان عیدی ملنے نے، اوغانستان آن مال بننگ افک، داڑے مال کبین نا مریک۔ چکر کیک کہ مخلوق اس کڑو اس ہلیک، پائے پگہ اڑزان آ مریک، پگہ اڑزان آ مریک، ہرادے 60، 70 ہزار آ متاکو، ہیٹکو، مال کبین نے۔ 25 آ، 30 آ ملیک تے، 70 آ ارے مات، 60 آ ارے، مال ئنا زی اٹ کل ئے ملیک عیدی۔ مطلب اڑزان اف مال کبین نے۔ ملیک مال کل ئے ارے، 15 والا، 20 والا ارے، سوتا کنوئی اف لاغرنگا تا۔ 80 والا، 70 والا، 60 والا جوانونو۔ 50 آ ملیک تے۔ مال کبین نے، اڑزان اف مال۔ سر، مہنگائی ءِ، واپار تے کانہ، او پارہ بھئی سردار نن خواری کرینن سال کل ءِ۔ عوام نا حالت ہندادے کہ مہنگائی وخت آن تباہ کرینے تا۔ سر، کبین ءِ، گنجائش آن پیشن ءِ۔ بہرحال واپاک پارہ کہ بھئی داڑے کہ ارے اڑزان سودا مننگ ءُ ننا ساداک۔ مالداک پارہ نن سال اس کل غور کینہ تا، خواری کینہ۔ ہمو وڑ نن خواری کینہ، ہمو وڑ سودا مفننگ ءُ۔ جی ہو۔ مویشی بھاز بڑزا ءِ، بلوچستان نا حالات آک ہم صحیح افس اور غریب نا وس آن بھاز بڑزا ءُ۔ اے منڈی بھاز کبین ءِ، غریب نا وس آن تیرے، خنسہ کہ مہنگائی کو، خشک سالی کو، مال ہم بننگ ٹی افک۔ ہنداخس مہنگائی ءِ کہ مخلوق کہ ارے عیدی آن ہم سلنگ ٹی ءِ صاحب۔ داڑے ہندنو بندغ کو پیری کیننگ ٹی ءُ، کرنگ ٹی ءُ، ہندن واپس پیش تمنگ ٹی ءُ سر۔ ہنداخس مہنگائی ءِ، غریب نا وس آن تیرے۔ ہنداخس ءِ کہ ننا علاقہ ٹی اسہ مال ہم افک، ہندن مہنگائی ءِ کہ کل بننگ ٹی ءِ عوام، ہندن پیش تمنگ ٹی ءِ، ہننگ ٹی ءِ۔ ہنداخس مہنگائی ءِ کہ وس تا چلینپک کہ بھائی عیدی اس تین کہ ہلینک۔ مویشی منڈی میں قربانی کے جانور تو بڑی تعداد میں موجود ہے، مگر خریدار کم نظر آتے ہیں۔ مہنگائی کے طوفان میں سنت ابراہیمی ادا کرنا بھی عام عوام کے لیے مشکل ہو گیا ہے۔ کیمرہ مین عبدالمالک لہڑی کے ہمراہ فیض درانی، وش نیوز، مستونگ۔